تازه کفش، گل کوچیک گیل داستان. آخری روز بود، آخری روز. مدرسه تعطیل عباسته بود. نوروز تعطیل روزانه ریتکو مشغول جریمونی و حساب و املای و درس فده بید. مدرسه دروازه حتی که وازه بسته خیالی تست بشکس زکن ایت سیلاب منستن هرم کننج مدرسه بزه بید بیرون. تو موجه پک نوروز سمفونی را دکفت و بهار امانده و داران تازه رخت و تیتیان دلبری مره. خیابانان افندرستی همه چی نهبو هر تا جای دی ایجور بوشو بیابو دوکانان تاتی دل بخستی بی کفش و لباس و چچی جلسته بویو بازار مجانم مرغنه مایی مرغ سبزی حتی نوروزی لشکر پک را تفته بید. تازه فرسته بو بخانه مدرسه جبا ما آبچین کتاب تبده ایوان سر اتاق من دیفار کش ایت پیچه و مخته هیچی نیافته با ما بیرون تا داد بزنه که انا بیشته مال کی سرم این کاسم آسه شستند و بگفته حسر شم چا کنم زای جان هچین وانم چی چینه نه زاکه دنه تا بایی چی بگه همساده پسرونه دوخاده محمد چیسه بیاده کویه بایا مگه بازی نکنی چی بازی گل کوچیک خیلی بازی بکنی پس با ما تون دکیتی بگردست پارکی کتنه بیافته اونه دونکوته ده بوده بوشو کوچه سر ابراهیم اونه هم ساده بخسری تیکه پیرو با پامون دور خود دست بگفته کوچه سر اونه رافایی سابو حتی بگفته خوری دست تبده ایت تیکه پیرو بایا وچرده پیرو بایا جول بزه بگفته یکس نماده رکی امی کوچه نخواهیم بازی بکنی چره؟ زره پرده که فی همین جنبولنه بازی بکنیم فوش بده نده را دکفته زرهشان خانه پشت ایت تیکه خالی زمین نه بو که همیشه خوی گل کوچک بازی کدی ولی تا ایت شد زیدی زرهشان خانه دیفارا خوردی زره پیر هچین سگ منسن اموی همه دوانی جویه ای دفعه هم حسن که تازه بوشو با کلاس 7 جهامه تنم پیلتر بو فرار نگودو بو زره پیر جلو بیسه حتی دست با یخه بستندی بید که حسن پیر جخانه بیرون بامو زره پیر مره خوشخوشانی بکوده پسی ایتا بزه حسن جانن چمپسه بگفته رست گیره طرف تو پزنیدین مردم خانه دیفاره خب این فرمی خانه دیفارم بزنه که ندنیم جون بخوریم این سر و بگو حسن گمش بیش دیگه بیچاره حسن گدنه خوب پیره ایتا پیچه زرخ فندرست باز این خود سر تبده بیجیر جویه بوشو جهو روز پسی حسنه همیشه زره ایجور ده فندرسی زره پیر خونه بدشتی بی او دوشتی جوز مات بو که زرهشان شوید مسافرت اشان ره چرچر بو گل کوچک بازی بو کدی بید و شکم سیرابو شد بزه بید زرهشان خانه دیفاره ابراهیم پلاستیک توپا خود تکفوزه آخرین ننتیکه جول زنده بو که زخم فرسیدی ایجانه ای را دکفتی بشوید خیابان فنرسه بمبستی من که سلاس آلگی کس اویا نشوی ناموی دوتا گل بنید ایتا اصر ایتا اوسر ابراهیم خوشلوار شلانقوزه دگشه و اون لنگه بجار بزه محمد خوب حرکتنی بنده فکشه توشکه بزه یار بگفتید اینو فریزه ها بامو هیچ کس اونه نگفتی هچی مار پسر پک دلم پخ بگفتی بی دو بلا جستی محمد ابراهیم ها بگفته خب اونم همه پخلپچ ولی ابراهیم بگفته بازی شما 4 نفر هم از 3 نفر محمود بگفته اولی بازی شیمه پلاپچ دویمی امی پلاپچ قبیله ابراهیم بگفته قبیل بازی شروع بسته هر تا دی هچین چه فرق محمد ایجور عرق بکده بو که اون دیم سر هچین عرق را بکدی ابراهیم پاکیسته بسته خیال ایتد بدره آب اون صرف کدی بید ماره پسر گاگلف ایتا توب زی شوی گلور ایسی ایتا شیب بزن ایتا داد بزن ایتا دوخدی پاس ایتا گفتی فدنده ایتا گفتی فول ایتا گفتی پیناک تا آفتاب ده تب بشو بسای پوش جخفت تاریکا بستندو بو همه تن ایجور خسته بسته که هچین فوزه بی درازه کفتی آرامه هر کی خورت خشاک اوسده بشو ابراهیم و محمد بمنسه بید ابراهیم بشو توپ اوسده محمد بیده ای وقت ای جفت کفش بمنسه داره ابراهیم او گفت او کفش کشینه ننم میشینی دلم میشینی شاید ای دفعه محمد داد بزه اون بیروز کفشه بوده بسه کفشه اوسده بسه خود تک راده کفتد فرسید بخانه
محمد مار دست نماز بگیفت شوند بو ای ایوان سر جا نماز دن که خون نماز بخانه بیده محمدم فرسه چاچه دیمون ایتا ودره مره آو دشتن داره حتی مار بیده نیده داد بزه ابراهیم محمد مار صدا بیرون مونتی چیله که چیزه زی چرا تو دزنی محمد خون مار محل نباسم داد بزه ابراهیم محمد مار بگفته او کفش جکوی بردی محمد خود سر بگرده نه بگفته کو کفش او کفش که تی تک فوزه بابردی بخانه ایتا زکانشینه تو چرا بابردی بخانه ننم کشینه بعضی دیویم جاب منسته کی جاب نه ننم دوباره داد بزه ابراهیم علاو ابراهیم اون ابراهیم گفتن تو مانه نو سو که ابراهیم پرچین جور خود کلا بابرد بیرون بگفته داد نزمی پیر بخانه ایسه اگه بشیم دلم خانه اون کفش فنین تلاکنی بشیم آها تیچر خمره شیمی زود بگردیم پس داد نزد می پیر نفهمم بیا بیرون منم آمون دارم دو نفری راه دو کفتید بوشه دلاکنی دلم خانه بیافتید محمد دره بزه ایتا مردای با ما بیرون بگفته بفرمایید با کی کار دارید محمد بگفته اکفش می پسرش نیه مرده که عوجه نده دلم صدا با ما اره مال من خوب شد آوردید دلم با من درسر محمد اون کفش فده مرده که چون دو گفته محمد پرکتنی ایتا پیچه خوب پسر افندرست ایتا نگاه محمد بکود خوب پسر دست بگیفت شوندو بو خانمین که محمد سر ایتا دست بکشه بگفت آفرین پسر کار خوبی کردی کفش پسرم را آوردی محمد حسرت کم بده ابراهیم اون دست بگیفت چرخ سوار بستید راه گفتید مرده که اوشنه تو قاقا بو افندرست ابراهیم بوشو خو خانه محمد فرسه بو خوشن خانه سرم یعنی که ابراهیم صدا بیرون با ما بو خوب پیر مره چکوچانه زندو اون مار ابراهیم هواداری با ما بود محمد خوب مارا بو گفته شم چی داری؟ سیلوابیج خالی سیلوابیج نخیر ایتا گوزمندم داره بگوشتم محمد حسرت بده بیجیر باورسه اگه شام خوری حالا کوش شام تی پیر حالا نمو داره محمد خسر کلایی تا آب بزه یو بوشو کوچه سرحتو اصر کوچه فندرست دور دورش شلمان کش خور فیغه بیده بوشو نبر بیده گریه داره باورسه چی بو هیچی با چرا گریه داری هیچی خب بگو چی بو مگنه نی فرده عیده خب بابا چرا گریه داری می پیر مرا بگفت اون مره تازه کفشینه کفش که نیه هیچی تازه حتی بنا هسته که فرده عیده مره یک کنه کفش دو کنم خب چی به بشو بابا ترم حالی نی به ایتا پیچه اونو کنار بینشته خو خانه رای افندرست بیده اونو مارونه دخنه ده بودو بشو خو مار بیرجه باورسه چیز مر ایتا چاقا پسره با ما از جابه پده بگفته تیشینو محمد جابه خو مار دست فگفت وازا کوده بیده تازه کتنی اونی من داره خو مار افندرست مارو چون هچین برق زی محمد کتنه باورده بیرون ایتا پیچه ارو بکوده دو نفری بوشاید خانه من حالا ایوان افندرسته خو مارو بگفت ما سایم تا مار ایچی بگو جابه خود تکفوزه ده بودو با ما خو رفیق بار ویا بینشت خود ستا بده اونو گردن دور جابه فده اونو بگفته بیدین تر خوشه اونو رفیق چون تا دو کفته کفش جابه خیال دنیا یا اون فددی جابه فکوده تازه کتنه بیده اون جابه بیرون بابار حالا فندرستان دو یو خو انگوشت مره اون سر ایجور که خط بکشه بی انگوشت بوده و بنی کتنی جیر فندرست ایجور که اون حواس ننبو محمد اون بگفت میمار میرفه ایسا بستی باشم جابه بیگیر بوشو بخانه خو رفیق رفه نیسا که چی بگده بودو با ما بخانه مار ایوان سر سفره وشت پیر خود سودیمه بشسته با ما بو سفره کنه بینشته پلاوی بوش خواب من مشت کدند و مار بگفته جابه چی بو فدم می رفیقه کو رفیقه بارم آها چرا بارم مگه تره نو نه اگه بارم ری بو چرا بابرده دایه محمد هیچی نو گفت خسر تبده بیجیر بوش خواب و فکرشه خوجلو اچین زلش باورده آونه منسن پلای مشت بزه ایجور که اون پیر غاقا بستو بسه اون فندرست مار ویریشت بوشو مشروفه آب دو کنه باوره خود دل من پک یارو گفتند آخه زای ایتا آب کشه پسی بگفته امیدوارم زای جان ایتا بنی 6 اوچینی پیر تن بزه خوشام خوردند
صفر افندرستی اون خیال هزار را شونده بو همسد خانه جهی تصدا نموی مار خود دیل منحت و ارشین کدند بو محمد نازدند بو محمد چوم خیال ایتا کو جلست نبی های دوسته بستی گاگلف زور زوری که چونپلیل زی کوچه سر ایتا جوان ره کدنه خندند بو دیشب یاد تو تا صبح نخفتم تا صبح نخفتم با تیغ شنگکس قصه بگفتم قصه بگفتم